أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إخوة الكرام، ما أنت ماشان وحان سوون نمد محاضرة ديني إن كستو أي محاضرين كمسلسل أحيانا السعودين تن ويكي يردو وانتهي ودور كي محاضرة لغفتي سؤاله dadku soo na soo weydiyeen oo waqti loo waayay ayaan nire maantay ha laga dhigo marka muhaadaraadkii la qabtay su'aalihii ama ka yimid ama markaas ka hor dadku soo weydiisteen oo damcan qaar sheekhu laga yaabo inuu uga jawaabay ama ay taaba muhaadarada uu jeediyay ayaa hadda sidii loo soo weydiyay u weydiinaynaa sababta loo weydiinahayna waxay tahay in qofkii markaas kitaabkii la akhriyay uu dhageystay ama muhaadaradii aan ka fahminin oo su'aashii soo celiyay sida ay tahay markaas uu u fahmo marka insha allahu tacaala haddana sheekhena sheekh abdulqaadir ayaan u dhiibahayaa si uu halkaas nooga wada hawshii oo kelimadiisa inta ku isa taxsado wixii noogu talagalay kabacdina su'aalihii aan dhex galno insha allahu tacaala falyastafadal sheekh abdulqaadir alxamdu lilaahi rabbil caalamiin الحمد لله حمدا طيبا مباركا فيه الحمد لله حمدا يوافي نعمه ويكافئ مزيده والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين السلام عليكم ورحمة الله وبركاته إلهي وحو قرآن كيسا نقول لي يهي فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون هدي دنان وح جاهل إذن كجلا أما إشكال إن كجلا عدة جرنا يسوي دية أهل ذيري إلى هاي سدعة المامي إن أنا هاي أنا جا ما أملاين إنه لكن وحلي هذا الناس من الزمان دتكو واحد بوقت قال تشوجو تيممتكم لما فقدت أولي النهى ومن فقد الماء تيمم بتراب بيرنك شاعر كها أذن كان إذن سو قستي أو ضد نمو أما الدين إذن صوب بضي مر كان ضد كي ووناك سنة وعي بير محايا لنين كي بيا وعيابا عيد بوكو تيمما مر كان ضد كي ووناك سنة يا حملة شرعيها أما محققين تاها أما حفاظ داها هدي لوايو in markaas tayammumkii oo kale cidii kale oo markaas la isleeyahay wax ma la dhacdhici karaan wax la weydiiyo waa sidaa hadda ee ma ahan munaasabo in aniga intaan hadda minbar u fuulo aan idhaahdo wixii dadka ay u baahan yihiin oo cilmi ah yaan ugu filaan hayaa oo aan u sheegahayaa ma aha wixii su'aalaha hadda maanta yaan iskugu nimid oo sida sheekhu sheegay muxaadarooyinkeennii hore ka dhimana insha allahu tacaala intii aan ka garanno baan ka samaynaynaa wixii aan garan weyno hadda xukumkoodii fahamkoodii nagu soo dhici waayana ka been sheegi mayno dib baan ula noqonaynaa wixii hadda fahamkooda nagu soo dhacana haddaanu ka jawaabin ilaahay haddii uu yidhaahdo waxaa kale oo aan idiin sheegin aniga wixii hadda aan sheego oo su'aalahaasa ra'yi uga jawaabi mahayo waxay ila tahayna ugama jawaabahayo waxaan uga jawaabahayaa dariiqa itibaac ah oo annaga shareecada iyado islaamku ay nagu soo gaartay oo maxfuudka ah oo raggii xamalatu sharciga ahaa ama a'immatu lislaam ay diinta islaamka ku soo naqliyeen oo naqliga ah oo dariiqa jumhuur lislaam manhajkaas madaahib alarbaca jumhuur lislaam ah masaladaa xukumkaa wixii ay ka qabaan ayaan uga jawaabahaya wixii aan ka garto laakiin waxay aniga ila tahayna uga hadli mahayo wax ila qiyaasana ula hadli mahayo wax hadda anigu aan ku ijtihaaday oo aan leeyahay masaladaas haddaan anigu ku ijtihaado oo nusuusta sidaa u fiiriyo sidaa weeyaan uga hadli aan mahayo keliya waxaan uga hadlahayaa xukumka itibaaca oo wixii xukumka jumhuurul islaam ay ka yidhaahdeen ah
حديثه يا آيات كذا مركي أي جمعيين وحيا يو أي كجها لين أيان كجها الله يا إلهي هديه ويرى ذا وحيا عن قرط وحيا عن قروا وينا سدا صار ولا نغنينا وحيا كلو أدي اللي يرى ذو بالمركي سؤال أهل ده حقلان قاري دوناي سؤال الله جي يا أبو هنا يقب هذا الموضوع دير هدي ماشي لجهله ووحيا بها وقت كان ما قال ذو فسادية أما باهذو أي بلن تحي وحي نغن دونان أيها موضوع عوضاس دير وحي هدي لغا هلابا غار موضوع دير وباهذا إن سيدي أول بمحاضرو يكون نوغو سعودين أيضو أو وحي تحليل كودا إيو وحي مارك تي نغدي كودا إيو وحي إثبات كودا أو دان آنو سعرور إني إن آن مركا محاضرو ينكدن بأو دبنغنو يي نغن دونتا هدي لغا دحلو وحو باهم بحث بدن مركا علمه وحل يده هذا ومصحح وحكسه ظهرنا مصحح بالعلم علمه أسرع وتصحيحية وحكسه ظهرنا علمه على الوقت تصحيحية عبادة معاملة مناكحة قضيات كلام بأي حاجة وحكست علمه أسرع لما تصحيحية لكن أسرع وحل الوقت تصحيحية صادر هذا الدب واحد ليرادا علمه أصيغ واحد بكفدي بدن واحد لقبتنا علمه أوفدي بدن أصيغ وحوم بحضه لكن أصيغ الله بحضه وعلمه بهي هذا الولي هي علمه أوبهان مشرو علمه لكن وحول بأوبهان صادر علمه أوبهان تاي صوم كي علمه أوبهان ياي زكاة علمه أوبهان تاي حج كي علمه بيعي إيجار دي معركة معاملة دي مناكحة دي طلاقي قضياتك وحوضن وعلمي ببهي مركا علمه أسقى ولو بهي أسقى وحما بهض أسقى ومصحح كي وح تصحيحي وياسو وحكسر الهرودن وقوى الله تصحيحيه علمه سدى سوحويه وحوض وحكا فضي بضن سادر عدد با علمه وح آذ وقتك آغا كن فقيسة أما كب حسو وح أغو خير كبضن أما أغو وين أما أغو مهمسن وعلمه نبي سيدا سؤل لي عليه الصلاة والسلام ما يريد الله به خيرا خير كاس وحال يريد هذا لن كريي خير عظيم ويان قفك إله إلا دونه يفقه في الدين دين فقه بوسيا علم وهدوس فقه لهاي حال يابا إن هذا ملك قد عضو أما هذا وارع تهي او حد قف حلال ميرادو او اورعا تاهي باهيدي سؤال اي كوغو يراتا مركا علمي كوغو بناتو باهي بدن ادو باهاتو هدادا حلال ميرادو هاينا اند بلايا اسكا دحدادو هدادا فقيه هاي سادرا ديد بان لو يرادا فقيه وعلمي علوم توغو فضيقا بدن نوكو مركو دردار مو هديو يرادا حول هاي وحان او دردار مي دادك او علمي بدن فوق هذا كليا الله سيا انت كلاو رو حبكم الهم بالي رادا لأنه هو علم أبوابته أوردن باهي كست علم كست واسوس كلها يا تفسير كي أوردن فقيه هدو ينكو ومفسر هدو فقيه هو محدث جد وحيه ويسوس كلها يا هذا ترى هذا حوله يقاسوا وقفي دارت إذا وحن خو وقفي دتك هو علم أبدان نفقي هذا فق هذا كلي أيلا نسال لي هذا مركوا علم هذا أدم الدين إنه سيد برجو أهيو او لوغو جيره وقتي او نبي عليه الصلاه والسلام ان الله لا يقبض العلم انتزاعا ينتزع من اهله ولكن يقبض العلم بقبض العلماء حتى اذا لم يبقى عالما اما لم يبقى عالما اتخذ الناس رؤوسا جهالا فافتوا بغير علم فضلوا واضلوا الى هي علمك تدك سدورتيسا كما سيبه ودك سيو توغين ايغو او قلبيغودي ابر يحي سو توسمهيان تعرفت هذا وحال الى اخر زمان كما كان لاغارو او وقت القيامه دي وقتيودو جوغو او دينتا لا رفعن هيو للي يحي لا تقوم الساعه الا على اشرار الناس تدك انت منكي ساحلام بسبحي وحي سو توسيان ايغو قرانكي يو وخي خيرها ايو دقلبيودي ابر كيا
وقت ساس إنك استوى الجارة هي هذا نوع حلي علمي جا وحلو قبض هذا قبض جا علم هذا علم هذا بالله قبض هذا بك علم هذا لقبض هذا العلم جوا لقبض هذا بك هذا واحد رئيس علم بفر بضان هذا نجهلاء ما جا علم أي وطن وأذو فر بضان هذا حقيقة أهان جهلاء حقيقة أهان علمي محل يري هذا سديسة معرفة الشيء على ما هو عليه شيء أو عضو تغنى وحو يهرون تا واحد ماذا يساوي حينا تغنى من التغنى جاهل ولما مركبها أو شيء هذا نقولين الجاهل ككتها الجاهل بعد كتة كو أو حقيقة شيء هذا نقول وقال أنت هذا أقين إن هذا شيء أقول الجاهل بعد كتة لما لا جاهل بعد كرسان تايبر لكن قفكم مركز شيء يقون أو أجي هاي نو سنقون هوا جاهل بسيطة مركا ضد كاس بالله سما يسبى اللي جري ولو ماذا ما قاعد يضلي لكن هو يحق رنين ضد كيف هو يفد وراها يا وحن علم هاي أيجي ويدو من ضد كنا ويدو من هيا سد هذا العظيم دين بالو رقم هيا ولا اللي جاي ضد كي وافر ربتي قف والبوح يفد وراها مهليسد مهليسد ما أنت أودن هذا القلب كور باهنت دقيسته أو تفي هذا دقيسته أو ضد كم مجع علوم ما أنت وحكفت وضاق دقيسته وصور القلب بقول كي حل إلى أن كهلين على حسب الشريعة أي جواب تصور عيسو ويقبضن هل جاي ما لا تنكي كلمة ذود يقف كاسو شيء جاي منه على حسب الشريعة نسنا هاي مركا قفك اللي قالنا وحقوه ينبه اللي يرى هذا قفك علمي قال لك قاله ذنوبت إلهي مركا وتحي علمي لأنت اللي جوابه بأقوه دنبي اللي قاله قل إنما حرم الرب الفواحش ما ظهر منها وما بطن بإلهي اللي إلهي وحو إذن كحرمي فواحشتي مركا تزين هذا ترى هذا تفاصيل توحي إلى هذا ولماذا رغم فسرين هنا لتشوغي كل فحش في القرآن فهو الزنا إلا في قوله تعالى ويامركم بالفحشاء الشيطان يعيدكم الفقر ويامركم بالفحشاء آيات دامو يوحل إلى فحشك كالردان وقرأك كسار وريوزين لكن آيات داس مناسبة حكم كاس كالدرادي بمحل إلى هذا الشيطان يعيدكم وحويدين يبوهن الفقر هذا هو حاجة إسكب حسوا وأتفقير بوك أرن ويأمركم بالفحشاء بخل لو يدين فرن بالي هذا فحش قاس بخل على الغوف السرعة وآيات داس كلي آيات غيب تدان كلي يفسر إذا لا غرانك سك يفسر أمرك وخلي رأي آيات دمو يه فحش كلا غرانك كوس أرورن وزن إنما حرم الرب الفواحش فواحشتي أزينة دي بإله إذا كحرمي ما ظهر منها وما بطن وحم مغضة والأجيه يوحي لغرسده والإثم بالقدم بيسي وحال يرى هذا مبيد والبميد كدم بيسي ساكدم بي يا كوي مدر وبا تكدم بيسي يا كوي تيهرو وتيهرو معنه دي زيادة وضطة والإثم بالله إذا كحرمي بيقول إلهي دنبيك بالله إذا كحرمي دنبيك محا كجرة زينة دي هذا الشيء دلكي با كجرة ذنوبتي كالوردن با كجرة مالك إثمي كعامسا والبغي بالله إذا كحرمي بالله وحيجي قوقة يا حد قدبك بغي أفر بالي هذا خصلو عدة سمايسي أي باب إسا مرك بغي يا كم ذا إنما بغيكم على أنفسكم بات الليل مكر يواساس وكلاء فما ولا يحق المقروسي إلا بأهلي بالي نكث جنا فمن نكث فإنما ينكث على نفسه أفر حال ضد البغي والمكر والنكث صدح الأسمية أفر بها ينبارو ملين هي مركا بغي قال قدم بيسي أو قدم بوين كبيرك يقوقة وأنت تشركوا بالله ما لم يزل به سلطان به عليكم سلطان المياه إن إلهي آذو شرق يشان وحنا الحجوهين وحنا الحجوهين وحجوهين سأل الأرق